گورنمنٹ عطا شاد ڈگری کالج تربت ءِ پرنسپل بشیر احمد بلوچ ءِ او ایس ڈی ہلاس نہ کنگ و بشیر احمد دوبر پرنسپل نہ کنگ ءِ ہلاپ ءَ بلوچ طلبہ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ مروچی دومی روچ ءَ ہم تربت ءِ بنجاہی چارراہ ءِ سرا شد ہڑتالی بنجل زہرشانی کنگ بوتگ۔ اے بابت ءَ بیا چاریں ماجد صمد ءِ اے رپورٹ ءَ۔ گورنمنٹ عطا شاد بوائز ڈگری کالج تربت ءِ پرنسپل بشیر احمد بلوچ ءِ بدلی و او ایس ڈی کنگ ءِ ہلاپ ءَ 46می روچ ءَ ہم ڈگری کالج تربت ءَ وانگ و زانگ اوشت ءِ آماچ انت۔ طلبہ ایکشن کمیٹی ءِ نیمگ ءَ تربت شہید فدا بلوچ چارراہ ءِ سرا زہرشانی ءِ ردا شد ہڑتالی بنجلے جنگ بوتگ۔ بنجل ءِ تہا کالج ءِ نودربر نندوک بوتگاں۔ بنجل ءِ تہا بینر و چارٹ لگوک بوتگ۔ شد ہڑتالی نودربراں درائینتگ۔ و مرچی ما اے بھوک ہڑتالی کیمپ ہم جتگ، تاں جب تک بشیر احمد بحال نہ بیت و آئی او ایس ڈی ختم کنگ نہ بیتیں، مئے بھوک ہڑتالی کیمپ لگیت و چدو سختریں ہم ما اسٹینڈ زوراں۔ درساں چہ پیش ما وش نیوز ءِ منت ءَ گریں کہ اتک مارا کوریج دات۔ اے انچو کہ شما سرپد ئے نوکیں گپے نہ ایں کہ ما وتی کالج ءِ پرنسپل ءِ واستہ ہڑتال کنگا و مرچی 45 روچ ایں۔ 5 فروری ءَ چہ مئے ہڑتال شروع بوتگاں، ریلی ہم کشتا، بازار ہم اتکگاں، درس وڑیں، ہرچ وڑیں کار ما کتا، کالج ہم تالہ بندی ایں، درس نودربر نشتگاں، اے ہم وانگ لوٹاں، درسانی وانگ برباد ایں۔ و ما احسن شاہ ءَ گوں مات کنوں، احسن شاہ ءَ ہمے گپ گو کہ انشاءاللہ ما تئی کار ءَ کناں، مرچی مئے اے کار انگہ کنگ بوگا نہ انت۔ ہرچو کہ اسماعیل بنیلی صاحب اتکگا، آئی ہم انو مئے گوں ملاقات کتگ، گوشی انو ہم ما شمئے کار ءَ، بلے آ ہچ کنگا نہ۔ مرچی مئے بھوک ہڑتالی کیمپ ءِ اولی روچ انت و انچو کہ ما اولی روچ ءَ اے کیمپ ءَ را جتا و ما دیمترا تا دانکہ 5 روچ یا 6 روچ ءَ تک وتی بھوک ہڑتال کیمپ ءَ جاری کناں و اگاں ایشاں انگا دیمترا مئے پرنسپل بحال نہ کت گڑا ما دیمترا چدو ہم گندتریں سختیں ریئیکشن زوریں۔ تربت کالج ءِ جیڑہ گیشینگ و وانگ و زانگ ءِ رہبند ءَ دوبر بنگیج کنگ ءِ واستہ باید انت سرکار گامگیج چست بکنت۔ کالج ءِ یکشل ءَ بند بوگ ءَ چہ نودربرانی باندات تہار بیت و بلوچ راج ءِ باندات تباہ بیت۔ ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔